صاحب نندی مردم نندی پدا نا۔ صاحب۔ بنند، صاحب توے منا۔ صاحب توے۔ اے نا توے نا۔ تو برو چائے بنائی، اود لوگ منی گیس کٹتا۔ چائے بنائی۔ شکر نیسے، چائے تا نیسے، مو پالا جو تو مو چائے بنائی، چاہ پتی شکر ہچ نی۔ تئی کرا دنا کدی شکر چائے تاک بتا۔ برا دکان من نام سر وامی بزر چائے بنا شر دودھ پتی ہے۔ چاہ وش کتی، چاہ بے وش نا۔ مدن ضبط۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب جوڑ ہے؟ ڈڈ وشے۔ صاحب منی گونڈے رپورٹے بلکے۔ چی رپورٹے؟ منی صاحب رپورٹ شی کہ منی تباک دوشی دزی بیتگاں۔ تباک دزی بیتگاں، ہاں؟ ہاں۔ ہاں، ہاں، اے بزاں مجرم تو اے کیس اتکا منی کرا کہ مرچی مارا گوشت نہ رسگا آئیں گوں۔ بزاں شما اے گوشتاں زورے تباہ کنے نا، اے عیدانی روچاں شما بار نہ کنے، تباہ اش کنے۔ بلے صاحب، من جندے تباہ دزی بیتگاں۔ دزی بیتگاں تو تباہ چیا کتگاں؟ اے بلا جرم تو کتا دپا 300 و 450 ایں تی دپا۔ تو مجرم ہے نا؟ تو شر منی مسئلہ حل کو۔ بنند، بنند، نصرے۔ میں بنندا۔ او نصرے۔ ہاں، پستے ہوا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ صاحب، رپورٹی گونڈے لکھوگے کہ منی سائیکل لوگ توکا دزی بیتا دوشی۔ سائیکل دزی بیتا؟ ہاؤ۔ دزا زانے؟ اے نا، ما نزانا نی۔ گڑا تو نزانے، من چو زانانے نا، دزا درگیج بیا منی کرا رپورٹ لکھاں۔ ادا منی کہ در بگی جو مو سزا ہی دیاں۔ ہاں، تو بزن سزا ہی دیے۔ صاحب دا نشتا سزا تو دیے، ہاں؟ تو جرمانہ ہے 400، 500، 55، 16، تئی جرمے تو کتا۔ بلند، نصر، ٹک، ٹک۔ اے ما رپورٹ لکھانگا۔ بابا شرافت گوما منی ادا حوالدار دینا، برو تر کوٹیا کنے۔ برو۔ برو، برو کوٹیا۔ ہاں، برو۔ گرفتار۔ گرفتار بے۔ کہ من ضمانت زانا تو وتوں بند بیتے گو۔ صاحب تو اے تو برو اے تر واچو بند کنا حوالدار کلام بھی جامے ٹیم گاری۔ رو حالش گرا۔ اے، گوشتے۔ ہما کوٹی شما سزا ہیں، ہما کوٹی گرم ترین شمار براں۔ یای۔ ہم جی صاحب، ہمیں ہاں، پترے توکا، توکا پترے۔ توکا چ بند کنے ہو؟ ایٹی بقایا گو بیا، ہاں؟ ما تو تباہ کو پیدا تو آتی کہ سائیکل کاری۔ انگا ما یکی تا بلکہ بند نہ بیتگتا۔ اور ترا کایا گو من تباہ کی سر و آسر یک دوزتگاں۔ تو میں کہ من بند نہ بیتا، بلے یک گپی تر گوشاں۔ کم چارے ملا کس نہیں۔ بچے، بچے، بچے۔ سر، چا بنائے گا تو؟ ہاں۔ بلے گیس کٹے۔ ارے کلام تی گیس ءَ بجا مدام کٹے۔ تو مجرمہ بگر تتکا۔ بگر، بگر۔ اے شتن ما صاحب چے جواب بدیں؟ اے صاحب منا معطل مکاں۔ ہاں، بھی تا تتکگاں۔ چمپل، چمپل ما گتگاں۔ اے پٹھانے چمپل منی خیال ہے، اے پٹھان کے سور رہی نہیں، ہمیشی ہے۔ صاحب، آ تتکا شما چمپل شما گتاں۔ اے چمپل ما چے کنا؟ تو وہ گرگ شیری نہ، پیری می چپکے گار بتا تو گیم نہ کتا تو مجرمہ گرے۔ اے چمپل، تئی چمپل کجا پادے؟ من چمپل تچگا توکا کپتا، برو کجا کپتا؟ تو زام جتا من ٹیبل بچار کو مان نورا گرانی کجا گوشتا؟ اے سیڑا۔